اما، منهنجا دوست دريا تي ٿا وڃن، مون کي به ڪجهه ڏي مڇين کي ڏيڻ لاء. ها پٽ، بيهه مان توکي اٽو ڳوهي ٿي ڏيان. ڇا ٿيو پٽ، هيئن منهن ڇو لٿو پيو اٿئي؟ امان، مان ۽ منهنجا دوست درياهه تي ويا هئاسين مڇين کي ڏيڻ لا. منهنجا دوست ته اتي ڦلا ۽ گانٺيا کڻي آيا هئا ۽ تو مون کي اٽو ڳوهي ڏنو. مڇلين کي ڦلا ۽ گانٺيا ته الائي پئي وڻيا، پر منهنجو اٽو ڪو کاڌئون. ٻڌ پٽ، اسان سنڌي آدي ڪال کان جل جي جيون جي سيوا ڪندا آهيون. اسان جي جهوليلال سائين به چيو آهي ڪي مان سوئم جل روپ آهيان. اسان سنڌي جل ۾ اکو پائيندا آهيون. ان ۾ ڇا ڇا هوندو آهي هاڻي تون ٻڌاء. مان ان ۾ ته چانور، هيڊ، لونگ، ڦوٽو، مصري ۽ سڪو هوندو آهي. توکي خبر آ ان سان جل جي جيون کي ڇا فائدو ٿيندو آهي؟ نه اما ٻڌايو. چانور جل جي جيون جو کاڌو آهي ۽ هيڊ جا فائدا ته الائي آهن. جل جي جيون کي ڪڏهن چوٽ لڳي وڃي ته هيڊ سان انهن کي فائدو ٿيندو آهي. پر اما، جل جا جيو ته جل ۾ رهندا آهن ته انهن کي چوٽ ڪيئن لڳندي آهي؟ سڀ ماڻهو درياء تي پنهنجي گهر جي پوڄا جو سامان وجهي ويندا آهن. ان ۾ ڪجهه ڪانچ هوندا آهن ۽ ٻيون به اهڙي ڪي نڪيلي شيون هونديون آهن، جن سان جل جي جيون کي چوٽ لڳندي آهي ۽ لونگ جل جي جيون کي ٿڌ مان بچائيندي آهي. ڦوٽي سان جل ۾ خوشبو ايندي آهي ۽ مصريء سان جل مٺو ٿيندو آهي. ۽ ٽامي جو سڪو وجهڻ سان جل شڌ ٿيندو آهي. ان لاء اسان سنڌي اکو پائيندا آهيون. پاڻ سنڌي گجي ديڳ به پائيندا آهيون. ان ۾ چانور، لونگ، ڦوٽو، سڪو ۽ کنڊ وجهبي آهي. هن سان به جل جي جيون کي فائدو ٿيندو آهي ۽ اسان سنڌي جل ۾ بهراڻو وجهندا آهيون. بهراڻي ۾ اٽو، لونگ، ڦوٽو، مصري هوندي آهي. هي سڀ جل جي جيون جو کاڌو آهي. ڦلا ۽ گانٺيا کائڻ سان ته مڇليون مري وينديون آهن. ان لاء اسان جا وڏا شروع کان جل ۾ اکو، ڳجهي ديڳ ۽ بهراڻو وجهندا آهن. هاڻي سمجهي اسان اهو سڀ ڇو ڪندا آهيون؟ ها اما، هاڻي اهي سڀ ڳالهيون مان منهنجي سڀ دوستن کي به ٻڌائيندوس، تاڪي هو به ٻئي دفعي مڇلين لاء اٽو کڻي هلن. اسان سنڌي سماج ايڪتا جي پاران توهان سڀن کي نيماڻي وينتي ٿا ڪريون ڪي جيڪي به بهراڻو صاحب پروان ڪرڻ وڃن ٿا، جوت صاحب کي پروان ڪرڻ مھل ان مان وڌيڪ جو تيل ڪڍي ڇڏن. وٽ تي تيل لڳل هوندو آهي ته جوت تڏهن به ٻرندي، ڇو جو تيل پاڻيء تي ترندو آهي، جنھن سان مڇلين کي ساھ کڻڻ ۾ تڪليف ٿيندي آهي. تيل جيڪو ڪڍيو هجي، اهو تيل جنهن کي به سور هجن انهن کي هرڻ لاء ڏيو. لال سائين انهن جا سور دور ڪري ڇڏندا. مڇلين کي ۽ پکين کي ڦلا ۽ گانٺيا نه ڏيو هي انهن جو کاڌو ڪونهي. هن ويڊيو کي وڌيڪ ۾ وڌيڪ شيئر ڪري مڇلين ۽ پکين جي جان بچايو.